روز و روزگارتون بخیر شده باشد دوستان عزیز. این برنامه نوبتی لازیز با جمشید است و مهمان نوبتی امروزه ما هستند ایزات شریفی، سرآینده خوش‌آواز. سلام علیکم. علیکم السلام. خوش آمدید به استودیوی مرکزی تلویزیونی سفینه. و بیننده عزیز، من بشوپه گفتنی هستم که خب ایجادیات ایزات شریفی به هر یکی ما و شما معلوم است و اثرات‌های بسیار زیبا و پرمضمونش ما همه روزه حلاوت میبریم. چگونه خود را حس میکنید؟ بسیار خوب، بسیار پر از انرژی هستیم، چون که امروز دعوت شدیم به برنامه زیبای برادری عزیزمون جمشید جان لازیز و فکر میکنم که این لحظه ها شخصانی که با ما هستند خود را مثل ما پر انرژی و با طبع خوب و بالیده احساس میکنم. خیلی خوب دوستان عزیز، من فکر میکنم که واقعا هم امروز خوراکی که ما با همراه ایزات آماده میکنیم بسیار بولذت خواهد بود و بهترش خودی ایزات گوید که امروز چی آماده میکنیم. ایزات مرحمت، مسئولات هست در اینجا و کدام خوراک رو امروز آماده میکنیم؟ ما امروز کوشش میکنیم که برای بینندگان عزیز ما یک خوراکی اول میگیم، یعنی که خوراکی که بله، خوراک یکم، بله، خوراکی که پیش از خوراکی دوم میخورد نوش جان میکنن، همون رو آماده میکنیم، چون که من خودم نقض میبینم، خوراکی اول رو نقض میبینم، چون که برای سلامتی و بهبودن حالت روح و روانی انسان بسیار فایده کلان دارد. امروز در خوراکی که ما آماده میکنیم کدام محصولات لازم است؟ اساس، یعنی محصولات اساسی خوراکی ما این چی است؟ نسک. هر یکی شما میدونید که چگونه لذیذ است نسک و شخصا من بسیار دوست میدارم. منم در خاندان وقتی که کلینم، فرزندم یا که همسرم با آماده کردن خوراک میپردازند، من حتما بسیار وقت توصیه میدیم که نسک یا که نخود چیزایی هستند که به ارگانیسم انسان بسیار مفیدند و فایده‌آور هستند، یعنی دونگی ها. خب محصولات اساسی ما گفتیم بیننده عزیز که خب نسک است و استفاده میبریم در اونجا از جمله پیاز، سبزی و همون گوشت لحمی مرغ به اصطلاح فیله میگویند. وقت رو زیاد نمیگیریم دوستان عزیز، بعد از چند لحظه برمیگردیم. این برنامه نوبتی لذیذ با جمشید است و با ایزات شروع میکنیم به آماده کردن یک خوراک بسیار لذیذ. اکنون دوستان عزیز با توصیه خب ایزات چکار میکنیم؟ الکای ما آب رو چکار میکنیم؟ گرم شده است و میجوشد تقریبا 15 یا 20 دقیقه میاندازم من. خب این خب کیفایتی نمیکند. الکای صدایش بسیار دلنشین است، چون دلنشین و چی میگن؟ گوارست. بله، بسیار گوارست و کمک ایلوه میکنیم. و بیننده عزیز موافق طبع و ذوق گفتیم، کسی که چگونه که میخواهد، چقدر که میخواهد، برای چند نفر آماده میکند. البته شما میپردازید به میده کردن بله پیاز مرحمت و من میپردازم به میده کردن گوشت. چه خیلی خوب. گوشت و باید بگیم به بینندگان عزیز که پیاز رو ایزات، بله، میگوین که برای انسان عموما شخص اون چیزی که زنده است، جسمی که زنده است، نه خب به غذا چیکار میکند؟ غیر امکان است زندگیش. شما چگونه هستید؟ خب پیش از مثلا سرآینده ها اکثریت هر گونه مثلا با خود یک اسلوب خاصی خود را دارند که خب بعضیشون پیش از کنسرت ها، پیش از برآمد استعمال نمیکنند، عموما فقط آب می نوشند. بعضی‌هاشون میگن که نه، اگر من استعمال نکنم یگان حالت فوق الطبیعی رخ میده در همون پروسس کنسرت برنامه. شما چگونه هستید پیش از برنامه کنسرتی، پیش از اونی که به صحنه میبرید؟ خب چگونه است؟ راستی گپ من همه هنرمندا را نمیدونم، لیکن من شخصا خودم هرگاه که به صحنه میبرویم خیال میکنم که بار اول است. بار اول است؟ بله، یعنی من وجودم رو یک احساس بسیار نجیب فرا میگیرد و کوشش میکنم که همون احساسی که همون چیزی که شنوندای ما از ما انتظار هستند، همون انرژی رو به اونها دیم. و همین خاطر بسیار وقت پیش از به صحنه برآمدن
ман кӯшиш мекунам ки чизе нахӯрам. яъне шумо намехӯред? Намехӯрам, бале. хеле олӣ. бештар кадом хуб хӯрокҳо ба шумо писанд аст? хӯроки аввал ман бисёр шӯрборо дӯст медорам. Хуб. шӯрбоҳое ки мисол хонагӣ ҳастанд албатта. Хуб. резашӯрбо ва витаминҳои зиёде дорад. Аз он сабаб ки дар таркиби резашӯрбо нахуду масалан чизое ки донагиҳо зиёд ҳастанд. Бале. Хуб. ба ҳамин хотир бисёр дӯст медорам ва ғизои дуввум албатта аз он сабаб камтар вазнин аст ки ба меъдаи мо камтар фишор меорад. Яъне меъдаи мо ҳангоми ҳал кардани ғизои дуввум бисёртар ранҷ мекашад. шумо фикри меъдаро бале. ба ҳамин хотир ман хӯроки аввалро ба он хотир дӯст медорам ки бисёр зуд ҳал шаванда аст ва фишоре ба ҷигару масалан ки дигар узвҳои муҳими ҳаётӣ зарар намерасонад. Бале. ва ҳангоми истеъмоли ғизои аввал чин дора желудка чӣ мешавад? меъда. ҳангоми истеъмоли ғизои якум меъдаи мо бисёр роҳат ва чӣ хел бигӯм худро роҳаттар кори худро анҷом медиҳад. хеле хуб. дӯстони азиз зудакак бармегардем. гуфтем ки то ин дам чӣ кор кардем. ин барномаи лазиз бо ҷамшед аст. меҳмони ман ҳастанд Иззат, Шарифӣ, сарояндаи бисёрам маҳбуб. ва то ин дам аллакай дар анамун чӣ мегӯянд дек ё худ карсон наскро андохтем. бояд ки 10-15 дақиқа ҷӯшад наск ва баъдан дар тоба равғанро андохтем. баъд аз чанд лаҳза мо анамун гӯште ки майда кардем гӯшти лаҳми мурғро бирён мекунем камакак. бирён мекунем. баъд аз ин мурғро мегирем. баъд пиёзро меандозем ва баъд аз пиёз хуб сабзиро аз тарошак мегузорем ва боз бирён мекунем. баъдан омехта мекунем. баъд аз чанд лаҳза бармегардем. ба фикрам сабзӣ гуфтан каме зардак аст. аслан дар мардуми форсзабон инро зардак мегӯянд. зардак мегӯянд ва ё зардак мегӯянд. мо сабзӣ мегӯем. баъд аз чанд лаҳза бармегардем. ба гуфтаи аҷдодии худ. сипоси беандоза ки бо мо пайвастем. дӯстони азиз аллакай равғани мо мегӯяд ки чӣ кор кардан дар кор. вақти он аст ки хуб гӯштро андозем ва ин маънои онро дорад ки Иззат бояд ки пиёзи дуюмро чӣ кор кунад? пиёзи дуюмро реза кунад. хуб дӯстони азиз аллакай ман фикр мекунам ки хуб гӯшти мурғи лаҳм яъне гӯшти лаҳм аз мурғ ба истлоҳ филе бисёр зуд мепазад. асалиёс бояд ки яку якбора зудакак камакак хоб бирён кунему халос. бисёри баъд не ҳамин тавр аст? бале. хуб баъд аз чанд лаҳза он даме ки Иззат ба охир мерасонад реза кардани пиёзҳоро мо аллакай инро бояд ки чӣ кор кунем? гирем. як бори дигар не ругардон аллакай кардам. бале аллакай кардам. аллакай шумо ба охир расондед? бале. хуб оки инаш ба фирм камтар камакак ин тарафро камакак майдатар мекунем. дӯстони азиз бинед аллакай худам фаҳмида истод. хӯрок мо гуфтем дар ин ҷо хӯроки мо ном надорад. хӯроки мо ном надорад ва ҳатман ки номгузорӣ хоҳем кард дар давоми барнома. ҳатман. бинандаои азиз акнун тондам ки тамом кардан реза кардани пиёзро мебинем ки он то он сатҳе ки мурғи мо пазад аллакай пухта аст ва мегирем аз тоба ба як лали махсус зеро чӣ кор мекунанд дар ин равғани ин бояд ки чӣ кор кунем? боз мо пиёзро ва сабзиро тасб конем. бирён мекунем камакак. бинед ки рангаш чӣ гуна шудааст ва бовар кунед бисёр мулоим бисёр ғайриоддӣ мепазад. ман боварӣ комил дорам ки хоб баъзе аз бинандаҳои мо омода кардаанд ин хӯрокро ва аксарият фикр мекунам ки акнун моро дида аз мо ибрат гирифта чунин хӯрокро бояд дар хона омода мекунем. бисёр хӯроки сабук фоидовар лазиз ва ман фикр мекунам ки то як андоза чӣ аст. шумо метавонед барои 2 нафар 3 нафар 4 нафар чӣ кор кунед? роҳат омода кунед ва
кифоя аст. Меҷӯшад, давом меёбад ва мо ба бинандагони азиз нагуфтем ки чанд ҳарорати тасбитони мо чанд бошад. яъне ки баландтар бояд бошад. Баландтар бошад, а? бале. баландтар бояд бошад, зеро ман кафлезро дур намегзорам. дӯстони азиз, вақти он расидааст ки чикор мекунем Иззат? Бузургонем, бале. пиёзро агар бо чӯбин мекардӣ хубтар мешуд. Хубтар мешуд, бале. бале. бошуд, марҳамат. Чӯбинро мегирем. хоҳиш мекунам. ин пиёзро низ. хоб. Ҷамшед ҷон. хуб, дар назари аввал бинандаои азиз камакак зиёдтар метобад анамин пиёзи мо, лекин ин тавр нест. об мешавад. дӯстони азиз, тондаме ки Иззат бисёр мулоим, бисёр як муносибати хубу гуворо дорад бо пиёз. бирён карда истодааст. чикор мекунем? ман сабзиро аллакай аз турктарошак чикор мекунам? мегузаронам. гуфтем ки аз турктарошак бояд гузаронем иро. хӯроки мо бояд ки маззаи ба худ хост, ҳамчунин симои зоҳирӣ, яъне ранг зоҳирӣ низ зоҳиран бисёр зебо бошад. инҷо бисёр чизоро изофа кардан мумкин, илова кардан мумкин аст. лекин мо қатъи Ҷамшед кӯшиш кардем ки он чизеро ки рӯи дасти мо буд, амонро омода кунем барои. ман фикр мекунам ки бе қаламфури булғорӣ низ хеле болаззат хоҳад омад. бовар кунед. чунки пиёз як маҳсулоте аст ки бовар кунед ҷои чандин чизро иваз мекунад, чандин маҳсулоти дигарро иваз мекунад. бале. Иззат, ман дар куҷое хонда будам ки як сароянда дар мусоҳибааш гуфтааст ки масалан ман дар чунон зиёд дар мавзӯъҳои гуногун суруд эҷод кардам ки ягон сарояндаи рӯи замин инқадар зиёд дар мавзӯъҳои гуногун эҷод накардааст. масалан мо мебинем ки 99.9% сарояндаҳо пеш аз ҳама ишқу ошиқӣ, дар басми ватан, меҳру муҳаббат, дар басми модар, бале, ана муҳаббати ватан, муҳаббати модар, хоб муҳаббати маъшуқа, шеър, суруд эҷод мекунанд. бале. ва кам нафароне мешавад ки масалан аз анамин чорчӯба берун мебарояд. дар эҷодиёти шумо, лекин хушбахтона дар мо ҳаст. дар масалан мо аз эҷодиёти устод Хайрандеш, чуноне ки бинандагони азизи мо иттилоъ доранд, як шеъри бисёр зебое доштанд барои дастархони тоҷикӣ. хоб шиштанӣ дорад сари дастархони тоҷикӣ, мазза дорад хӯрдани як бурданони тоҷикӣ. хоб эй биё бо ҳам биосоему сар боло кунем аз замини тоҷикӣ то осмони тоҷикӣ. яъне шумо гуфтанӣ ҳастед ки ҳаст дар эҷодияти шумо. бале, ман дар ҳар ҷабҳаи ҳаёт, масалан боз ба спорт, бахшида ба варзиш, бахшида ба умуман ҳаёти оилавӣ, масалан дигар ҷабҳаҳои ҳаёт ман чандин оҳангҳое офаридам ки бинандагони азизи мо албатта шуниданд. дар бораи хӯрок ҳаст ягон суруд? кӯшиш кардан дар кор ки мисле ки хӯрок мепазем, ҳамун эҷодиёти худро ҳам аз ҳар гуна мавзӯъҳо бой кунем, паҳлӯҳо бой кунем, яъне ки дар ҳар васфи ҳама гуна ҳаёти иҷтимоиро хоб кӯшиш кардан дар кор ки як шеъре бошад. албатта ин ба эҷодиёти инсон боз як шаҳомату шукӯҳи хосаи зам месозад. бинандаҳои азизам тавсия медиҳам ки пес аз оне ки ба хӯрок намак биандозед, албатта пеш чашидан дар кор. чунки аксарият вақт мешавад мумкин аст ки вай ба ҷои намак ба хӯрок шакар андозед. акнун чӣ кор мекунем? сабзиро намакаш кифоя буд? ба фикрам камтар аст. боз илова мекунем. ман ба воситаи қошуқ кифоя баъдан илова мекунем дар давоми анамон ҳангоми ба чӣ андохтам? ба дег. бале, инҷо мо намак надохтем, намак наандохтем. як бор мекобем инро. ин
بعد نمک میاندازیم. بعد از همه این رو انداختم بعد میچشیم. خیلی موافقی ضبط کن بعد اونجا نمک رو اضافه میکنم. من بینم که دیدید الکای رنگی آب عوض شد، یعنی که شیره‌دار شده است دست اساسا غاز میشد، یعنی آبی انداخته ایم. خب کمک در اینجا دم میگیرد. خب دوستان عزیز تا اونجا که خب میتاسبت پیاز با انمون سبزی از ترک تراشک گذرانده شده بیرون میشود. الکای نسک پورا آماده شده است و گوشتی لحم ما، گوشت مرغ الکای آماده است. ما رو همراه باشید. این برنامه لذیذ با جمشید است از شبکه سفینه. دوستان عزیز تشکر که با ما پیوستید. گفتیم که میهمان من هستند ایزات شریفی و بینید که در این چی میگویند کسب نیز مهارتی بلند دارد. یعنی چیکار میکند؟ الکا از اوده خوب برآمد از اوده ریزه کردن پیاز، الکای بیرون کردن پیاز و بعد از چند لحظه چیکار میکنیم؟ ایلوه میکنیم محصولاتی که داریم در واردی انامین دیگ یک جای میکنیم بوناسک ایلوه میکنیم. ولی فرصت داریم یا که نه الکای من فکر میکنم که امکانیت فرصت فرار است. از 15-20 دقیقه جوشید. اول میاندازیم چی رو؟ گوشتی بیرون شده را. گوشتی بیرون شده مرغ رو میاندازیم. باوری کامل دارم که بسیار یک خوراک عجیب خواهد بود و سبک با لذت لذیذ. ببینید که چگونه است. من واقعا هم و زود از همین توبه گرفته داخلی کرسان میکنیم. دیگ میگن کرسان میگن. اصلا دیگ رو ما الان دیگی که در خب دیگ دون است نه اما نمیگیم و به هر حال کسی که چگونه که اوکی دیگ با فکرم معمولتر میشود چون که مردم بسیار دیگ میگن. میکوبیم ما از این دستش میگیریم خوب اکاگ میکوبیم. من الکای این رو گرم است. نه خوب گرم نیست. با حضور زیادی بد نشود. کمک وقتی که نمک زیادتر شد همین قدر کافی است. کفایه است. میخوای یک بار میکوبیم باز وقتی که سنجیدیم چون که جوشیدگی است وقتی که جوشید تیز مزه شوری و کم نمکیش معلوم میشه. اکنون دیگر کور نمیگیریم. کمی میجوشد بعد اگر نمک در کار شد بود اضافه می‌کنیم. دوستان عزیز خب چیکار میکنیم ایزات جون؟ ما بیننده عزیز قریب که باقی رسیده است 99.9% خوراک ما باقی رسید. فقط 8 یا 10 دقیقه میجوشد. بعدا ما با کوسه میگیریم میچشیم و بعد از یک وقفه کوتاه اکک برمیگردیم و ادامه میدیم و میبینیم که چگونه خوراک آمده است. خوراک نام ندارد و در آخر نامگذاری خواهیم کرد. گفتم که میمونی من هستند امروز ایزات شریفی. ما رو همراه باشید. بعد از چند لحظه برمیگردیم. میگید که زیمن بیهوده میرنجی شنیده تهمتی ناکس. برای شما 10 ثانیه وقت با آهنگش اینو زمزمه کنید. خب این رو قبلا منیژه بانوی عزیزی ما خونده بود. خیلی عالی. مرحمت چگونه است؟ زیمن بیهوده میرنجی شنیده تهمتی ناکس مرا با چشم خود بینگر مجو از غیبتی هست. واقعا هم آفرین. از یکم سوال از یکم انامین دور گذشت ایزات شریفی و میگذاریم به دور دوم. کمک مشکل تر می شود. بفرمایید. آماده هستید شما؟ بله. ای نازنین ای بی‌وفا رفتی زیمن دیگر نیا. وقت رفت. خیلی وقتی که رفت بجا میاد دیگه. کمک تقریبا 8-10 سال پیش بود. این بسیار بسیار در مود بود. ای نازنین ای بی‌وفا رفتی زیمن دیگر میا. دیگر نمیخواهم تو را نبود. چونیز میسرا نبود در داخل. وای شما اون سرودی سعودی خلوف رو کمک ایلوه کردید.
جانی من آمد بر لبم. نه این نیست. ای نازنین ای بی‌وفا رفتی زی من دیگر مایو. بسیار سرودی اجرا کنندش هم میخواید؟ من اجرا کنندش رو میخوام. من فکر میکنم که وقتی شما آهنگش رو فهمیده در که اجرا کنندش رو میفهمید کی است. آخه من این سرود رو میتونم با شکل خود آهنگی. نه من در نظر دارم که چون که شما از سرود منیجر رو گفتید که چگونه است که میاد سرایت انا میرو. ای نازنین ای بی‌وفا رفتی زی من دیگر میا. در یادم نآمده است. لای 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 ای بی‌وفا رفتی زی لای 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 لا رفتی زی من دیگر. این شش مقام است. ای نازنین نه شش مقام نیست. رفتی زی من دیگر نیا. دو ای نیافتم من. یک بهرام غفوری میسراید. با خاطرتون اومد؟ زمزمه میکنیم. ای نازنین ای بی‌وفا رفتی زی من دیگر میا. زی عشق تو دیوانه‌ام دیگر میا. سوال آخرین است دوستان عزیز. یک بر یک از اکنون اگر این سوال من رو داند ایزت شریفی در این روبریکه یا بخشی همین برنامه لذیذ چیکار میکند؟ با یک کابلیز بالا میگردد و صاحب یک کابلیز رو میگیرد. اومده هستید شما؟ بله. شما میخواید که از همون سرانده موسیقی نوی خودمون باشد یا اینکه کمک پیشتر؟ خیلی ببینیم که چی میگوید. نه چی فکر داره شما؟ من با شما انتخاب میگذارم. من نمیدونم. من فکرم در آماده شدن خوراک است. با اون مزه او در مشام میرسد از همه شیرو فراموش کردم. بینید بسیار مشکل است. بهانه زوری افتم. بسیار مشکل است. لیکن من بهانه زوری افتم جمشید جان. اگر نیفتم همین خوراک سببگار میشه. بله. آماده هستید؟ بله. پورا. خیلی اون شعری آسان‌تر بود که تیز دیدم بیاد. خب مایلش من آسان‌تر میکوبم. نسبتاً آسان میکوبم. جورگی را فراموش نکن جمشید جان. رفیق گپ نیست. اینجا برادری گفتنی گپ است. کوشش کن که کاری آسان‌تر باشه. بله. من هم خیلی دیگرگونه میگم که شما ندونید. با دو رخسار سفیدت بلبانی برگی بیدت با دو چشم سرمسایت نه چی با ما این را باید دو قشقه میگیریم. خب با فکرم یک اون چیزی ضربی باشه زورتر میبراید. خب فهمیده چی ما؟ با رخساری سفیدت با لبانی برگی بیدت با دو چشمی سرمزه بد چقدر حیا نشسته چی شود که گر سری خود سری زانویم گذاری چی شود که گر سری خود سری زانویم گذاری تو به خواب نازو باشی منی به قرار نشسته با رخساری سفیدت با لبانی بر ذکر الله حکیمو. اکنون دوستان عزیز بایسو بیدو برای یک ایزت شریفی دست پلو گردی در این روبریکه برنامه ما و بعد از چند لحظه برمیگردیم. بعد از یک وقفه کوتاه میچشیم این خوراک رو و نامگذاری خواهیم کرد. برو همراه باشید. دوستان عزیز بالاخره آماده شد این خوراکی که با همراهی برادر عزیزمون ایزت شریفی آماده کردیم و من فکر میکنم که بسیار بولذت است زیرا از بویش الکای احساس می شود که بسیار خوراکی لذیذ آمده است. وقتی اون رسته است که با کوسه برداریم همین طور رسته؟ بله. با کوسه برداریم و میگوییم که چگونه خب بولذت چگونه خب طبعی دل برآمده است.
خب دوستان عزیز الکی میگیریم آماده شد این خوراک. بعد از یک لحظه کوتاه که شما از انمون نواری نزدیک میبینید که چگونه نمای ظاهری خوراک ما آماده است و بعدا چیکار میکنیم؟ میچشیم. ما رو همراه باشید بعد از یک لحظه خیلی کوتاه. دوستان عزیز بالاخره با ایزت پر را آماده کردیم و میچشیم که چگونه لذت با کمک هم دیگر و بشوبه اکنون مهمون در اینجا شخص اساسی است. با توصیه های بسیار هم مفیدی ایزت شریفی آماده کردیم. من از یک چیز میترسم. خب از نمک. من فکر میکنم چشیدیم الکی خوب بود. لیکن خیلی وزیر با ما بعضی چیزایی که لوا کردیم الان نامعلوم میشه. میچشیم. میچشیم. با اشتیا باشید. بسم الله الرحمن الرحیم. بسم الله الرحمن الرحیم. به حد با لذت. بله. بسیار زیبا. هم نمودی خوراک زیبا. بینید نمایش چگونه است، گوناگون رنگ است. بسیار زیبا. تشکر از هر دومون. واقعا هم بار دیگر اثبات شد که ما میتوانستیم. ما میتوانیم. بله. طبع دل. من یک تاجیکستان سپاس میگویم از شما برای آماده کردن چنین خوراکی با لذت. تشکر زیاد. اساسش که در اینجا مهر بود، محبت بود، صمیمیت بود. ببینید که چگونه خوراک اومد. اگر گیریم یگان محصولات غیر عادی و فوق الطبیعی نبود در اینجا. همون خب نسک، کبودی ها، گوشت مرغ، ولی اساسش در اینجا مهر و محبت بود، صمیمیت بود. بسیار یک صحبت خوب و خوش و گوارا شد. بسیارتر صمیمیت از جانب جمشید جان عزیز بودم. من گفتنیم که از جانب برادرمون ایزت بودم. لیکن من به هر حال کوشیدم که جمشید جان رو کمی کمک کرده باشند. در اینجا بسیار زحمت های جمشید جان نظر است و ما کمی یاردم کردیم، یارمندی کردیم و در آخر نتیجه بسیار زیبایی نشان دادیم. بله. من به خلاصه اومدم در آخری برنامه بیننده عزیز که این خوراک رو نامگذاری کنیم ایزت. شما چی فکر دارید؟ ایزت و لذت. بله. خوراک ایزت در برنامه لذیذ مؤلفش ایزتی عزیز. مؤلفش جمشید جان. سلامت باشید. تشکر زیاد. در آخر کوتاه با جمشید جان عزیز. بله. در آخر کوتاه برای بیننده‌های عزیز شبکه سفینه چی گفتنی هستید؟ دوستان عزیز من از همه شما قبلا منتدار هستم که وقتی پر قیمتی خود را دریغ ندانسته با ما همراه بودید. بله. و تلویزیون سفینه را تماشا کردید و اون هنر استعدادی که ما کمی هم بود با همراهی جمشید جان به شما نشان دادیم. عزیزان دل ما، من باوری دارم که شما به نزدیکان خود و به دوستان خود و همه اون شخصانی که دوستشون می‌دارید کوشش میکنید که باری هم باشد یک خوراکی با مزه تیار کنید. از جمله خوراکی که امروز آماده کردن ایزت نام دارد، خوراک با نام ایزت. تشکر زیاد از شما. سپاس که به برنامه ما اومدید. تشکر که یک خوراک بسیار بولذت رو یک جا آماده کردیم. من باری کامل دارم که شما رو دیده بیننده‌های عزیز شبکه سفینه پورا زودک شروع میکنن به آماده کردن این خوراک و میچشند، لذت میبرند. نوش جان میکنن. تشکر زیاد. سلامت. بیننده از اینجا باشد برنامه نوبتی لذیذ با جمشید با آخر میرسد. در هر کجایی نباشید دائم سالم و بردم باشید و خوراک‌های لذیذی توجیکی را استعمال نمایید در برابر خوراک‌های خارجی. تا دیدار.